Y a-t-il quelqu'un que vous avez perdu, mais jamais oublié? Taguez-le, envoyez-lui cette vidéo. Peut-être que c'est le bon moment pour se retrouver. صاحبتي الكبيرة بيناتنا 20 عام، المهم عيطات لي عيد ميلادها 60. انا تعطلت ما مشيتش صاغيف نو. المهم هي تقلقات بحال شي مراهقة، شرحت ليها ما تفهماتش، صيفطت ليا ميساج كله عتاب، جاوبتها بالرسالة كلها شرح واعتذار، وهي سيل كوبي صرات الحكاية. داز عامين لا سلام لا كلام، غضبات تفرقنا صامتان باردتان. الغريب ان البارح لقيتها بالصدفه، بس صدقتش عينيا. والله ما عرفت واش نضحك ولا نهرب ولا نتخبى. المهم حسيت انها تبدلات. المهم لحت الصاك لو بوتي ساغول، دخلت الصاك ما عقلت على حد، بدينا كنعاتب بعضياتنا بحال الدراري الصغار، نغضب هي تضحك، نحضنها هي تلومني، ما على بالناش كثرت الناس اللي دايرين بينا. بدينا كنتعاتبوا، انا كنشرح ليها هي كتعاود تسبني، انا كنغوت هي كتبوسني وتحضني، بعض المرات كتشدني كنحس راسي بغات تنتفني. المهم وحنا وسط الناس بحال شي سكيتش مرتجل ولا شي فيلم بلا مونتاج، واحد لا سين غريبه تراجي كوميدي. المهم انا سولتها قلت لها pourquoi t'as coupé les ponts، هي قالت لي j'en ai marre tu viens pas à mon anniversaire, je t'ai préparé même une table à ton nom. يا ودي الله يهديك، mais moi je ne pouvais pas, et toi t'as même pas cherché à comprendre pourquoi je suis pas venue. J'en ai rien à foutre, t'as gâché mes 60 ans, sexy hein, c'est pas les 31 hein. T'es grave toi, t'as fait un deuil à cause de mon absence, t'es pas sérieuse? Non, j'ai fait carrément une thérapie. Thérapie. Alors je suis devenue ton traumatisme préféré. T'étais dans mon top 3, mais là tu m'as vu, t'as encore fondu hein. Non, elle a pas fondu, elle a explosé d'abord puis elle a fondu. Ouais, Gilena, on se fait un câlin, on s'engueule encore. Allez, on fait les deux. Viens à la paille. في لحظة سكتنا ضحكنا حطنا بعضياتنا وعيطنا على السلام الداخلي في رواحنا. هادشي اللي كان موقف فريمون عبثي ولكن حقيقي. فوز داكشي كامل فهمت حاجه وحده، ولكن من دورتها في راسي في الليل لقيت ان الحب بين الناس ما كيموتش، غير كيدير اضراب، كيدير شويه الاحتجاج، خصو شويه الضحك شويه الدموع وشي صدفه غبيه بحال هادي تكون زوينه باش يرجع كلشي. هذا هو الحب. Et voilà comment on s'aime nous, avec des baffes verbales et des câlins qui sauvent tout. وانتوما كاين شي حد في حياتكم خاصكم غير شي صدفه غبيه باش تصالحوا معاه؟ طاقيوه ولا صيفطوا لي هذا الفيديو، يمكن تكون اشاره خير وغير كيتسناها. كي سي تهلا.